تحريڪ انصاف جي ڪراچي مان چونڊيل اسيمبلي ميمبرن جو ڪي اليڪٽرڪ خلاف احتجاج چوٿين ڏينهن به جاري آهي. P T I M P A Raja Azhar, Shahnawaz Jadoon, Rabistan Khan ۽ ٻين جي اڳواڻي ۾ پي ٽي آء ڪارڪن احتجاجي ڪئمپ تي ڪي اليڪٽرڪ خلاف سخت نعريبازي ڪندي مطالبو ڪيو آهي ته ڪراچي جي شهرين کان بجلي جي نالي تي ڪوڙا بل وصول ڪرڻ جو سلسلو وڏي عرصي کان جاري آهي جنهن کي بند ڪيو وڃي. M P A Raja Azhar, Shahnawaz Jadoon ۽ ٻين سنڌ ٽي وي نيوز کي ٻڌايو ته ڪراچي شهر ۾ اڻ اعلانيل لوڊشيڊنگ ڪاروبار کي متاثر ڪرڻ سان گڏوگڏ سخت گرمي کي منهن ڏيڻ تي مجبور ڪيو آهي. سندن چوڻ هو ته ڪي اليڪٽرڪ جو سي اي او احتجاجي ڪئمپ تي اچي عوام آڏو ڳالهيون ڪري ۽ مطالبا تسليم ڪري ٻي صورت ۾ پوري شهر ۾ احتجاجي ڪئمپون لڳايون وينديون. سولوشن یہ ہے کہ سی او کو یہاں آنا چاہیے، میڈیا سے بات کرے، کمنٹمنٹ کرے کہ وہ کیا اوور لوڈ شیڈنگ جو ہے، اوور بلنگ اور لوڈ شیڈنگ کب تک ختم کر سکتے ہیں، اوور بلنگ کا خاتمہ کیسے کر سکتے ہیں، پلان دیں تاکہ عوام کو یقین آئے کہ اب انہوں نے میڈیا پہ جو بات کی ہے تو وہ اتھینٹک ہوگی۔ بلنگ کے خلاف میرا آیا 54,000 کا بل۔ اب دیکھیں، ایسا لگتا ہے کوئی جیسے فیکٹری چلا رہے ہیں، یا کوئی عقل سے باہر ہے ان کا۔ ہمارا تو دیکھیں، جیسے تیسے وائٹ کالر کا گزارا ہو رہا ہے۔ یہ جو غریب طبقہ ہے، جن کو روٹی کے آج کل لالے پڑے ہوئے ہیں، وہ سوچے وہ اتنا بل کہاں سے دیں گے؟ ڪي اليڪٽرڪ جي لاپرواهي سبب برسات جي ٻن ڏينهن دوران ڇهه شهري ڪرنٽ لڳڻ سبب فوت ٿي ويا پر ڪي اليڪٽرڪ جي ڪن تي جون به نه چري. ڪراچي جا شهري مطالبو ڪن ٿا ته اڻ اعلانيه لوڊشيڊنگ کي ختم ڪري واڌو بلن بابت نيپرا کان جاچ ڪرائي وڃي. ڪئميرامين ڪليم کوکر سان گڏ Hakeem Sethar, Sindh T V news, Karachi.